سکی اوور آرت رسیت اور جوانا سکی شوقی بولنگ بھی کو گوستگی میچا چی اگا بچارے۔ تو چی سمجھے شمے بقول سمجھے کہ شمے لک شما ساتھ نہ دا یا چی بوتگا کہ لاسٹ ٹائم شما کچھ آپشن نیست کہ شما مسلم اوور دیگا ات یا واقعی مسلمی ساری اوور سک شر گوستگا یا شما کچھ آپشن نیست کہ دیگہ بولر بیارے کہ آئی کم دم بھی استیں آرا اور ٹیم واسطے شر اوور دور دات کتا اور 16 رن عام طور سکی بلائیں رنے چی بوتگا کہ شما چون فیصلہ بوتگا آخر کار؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنے ساری ما مہمان وشت گشاں کہ قیمتی ٹیم کشت وات ما میچ چارے، لیکن کرکٹ ضرور کہ دو مقابلہ کنتے، آر جی لیول وش مقابلہ یا او مسلمی دوئے اوور شروع بالکل وش اندازے وش کہ ما چارے آخری اوور 16 رن سکی بلا اسکوری یا سنگل گرگانا تو چکا طرح گزارا کرگا۔ لیکن میں مرچی جو ہشت اوور 80 رن یا گڈ کے کپتگا اور باقی تو کم سے کم 40 رن میں ہشت اوور بنے، 20 رن میں شاٹ ہے۔ کم سے کم ہمارے 140، 145 رن ضرورت ہے۔ لیکن ما سنگتان گوشاں ہمت ہم آ رہے ہیں، تنگی میں دو میچ ہستے، ہار جیت لے بیٹھتے ہیں۔ اور تو شاکر مزہ ہی آتا ہے، چاروں کا اور میچ ہم آخری بولا برو، چاروں کا مزہ ہی بیٹھتے ہیں۔